گل‌های رنگارنگ همیشه دقت ما را به خود می‌کشند. با هوس، با شوق و ذوق آنها را تماشا می‌کنیم. از زیبایی آنها به وجد می‌آییم. گل زیبایی، گل نفاست، گل نکهت و رنگارنگی حیات. گل و گلزار هوس ما را می‌آورد، دل ما را به نوا می‌آورد، ما را بالیده روح خوشحال می‌کند. از گل و گلزار نوا می‌روید و الهام به جوش می‌درآید. از این رو شاعری نیست که در وصف این یا آن گل شعر نگفته باشد و رامشگری نیست که رنگ و بوی گلها به تارهای دلش پنجه نزده باشد. چون عندلیب به خروش نآمده باشد، ترانه ترنم نکرده باشد. میگویند که شب تا سحر بلبل به یاد گل مینالد و باد صبا سحر در یک لحظه گل را به آغوش میگیرد و آن میشکفد. و عندلیب عاشق گل، عاشقی که یک لحظه از گشوده شوی آن بیخبر میماند. قریب سحر با امر تقدیر گویا یک دم آن را غنب میبرد. بیدار میشود و گل را شکفان میبیند و فغانش به سما میپیچد. جگر ریش سرود میخواند و میخواند. و خواجه حافظ شیرازی این لحظه را نکو گفته است: آن گل که هر دم به دستی باده است، گو شرم بادش از عندلیبان. بلبل عاشق گل است، ولی گل عاشق باد صبا، عاشق همان نسیمی که راه گذر است و ناگهان با گل می آمیزد. میگویند که گلها هم چون انسان، چون جاندار نور را، موسیقی را، گرمی و خشکی را زود احساس می کنند و حالتهایشان بر علاوه به چشم نمودار می گردند. از همین جهت، از همین رو ما را خیلی خوش است و عجب است که سیر و اسرار و نزاکت و نفاست این یا آن گلها را به شما دوستان عزیز بازگو نماییم. این سفر تنها درباره گل نیلوفر معلومات می دهیم. نیلوفر را با شما شناس می کنیم. در فرهنگ زبان تاجیکی آمده است نیلوفر نوع از رستنی آبی که برگهایش کلان، گلش سفید یا زرد رنگ بوده، با برآمدن آفتاب از آب سر بیرون می آورد و برابر فرآمدن آفتاب در آب فرو می رود. آن را سلسن آبی هم می گویند. نیلوفر اندر آب نهان باشد این عجب، نیلوفر است آن شده آب اندر آن نهان. خودی کلمه نیلوفر هندی است. سبب عاشق نور یا آفتاب بودنش را می توان با روایت شرح داد. زمان شاه بحر نیلوفر نام دختری صاحب جمالی داشته است. او به آفتاب نام جوانی جسور و دلیر که زاده ملک بحر بوده است دل باخته، ولی پدر دختر به خوشبختی آنها مانع شده است. آنگاه دختر تا که به دیدار دوست داشته خود آفتاب مشرف گردد به گل تبدیل یافته است و هرگاه بر روی آب برآمده از دیدن آفتاب خندان می گشته است. این افسانه است، ولی حقیقت افسانه در آن است که حالت نیلوفر را به ما گشوده داده است. گلی است که عاشق آفتاب، دلبسته آن است. نیلوفر و نام دیگرش نیلوفر هم هست. در بیشتر مملکت ها می روید و خیلی نظر رباست. نمودهای نیلوفر سفید، سبز، ستارگون و خوشبوی، دورگه و مکزیکویی، چهارراه و لندکی به طور خودروی در اروپای غربی، ایالات متحده آمریکا، در جزیره های بالکان و کشورهای بحر میانه زمین، آسیای شرقی، جزیره زند، در قسم شمال شرقی هیمالای فراوان است. نیلوفر و آفتاب، نور، گرمی. چون آهنگ نور به نیلوفر می رسد گشوده می شود، می خندد، آب را معطر می گرداند، زیبایی می بخشد. عجب آنکه در زمان آریایی این گل را همچون شاه گلها، رمز عشق و محبت، امید و آرزو، صداقت، دل پاک و بیکینه می دانستند و به شخصهای معتبر، مهمانان عالی قدر و بانوان با هنر و زیبا تحفه می کردند. همچنین در روزهای شادی و فرهنگیز به یکدیگر گل نیلوفر ارمغان می آوردند. این حالتها را ما در نقش و نگار قدیمه، در روی دیوارها، سفال پاره ها و زر و زیور آرایشی می بینیم، پیدا می کنیم. عالمان به تاریخ این گل توجه مخصوص ظاهر نمودند. آنها می گویند که
зебу ороиши нилуфар ҳарчанде аз қадимулайём маълуму маъмул аст, вале парвариши он дар кишварҳои мухталифи ҷаҳон асосан дар тӯли солҳои 1786-1881 оғоз ёфтааст. вале аз махзанҳои таърихӣ бармеояд, ки ин гули бӯстонро дар як гурӯҳ мулкҳои шарқ ҳанӯз аз замонҳои қадим нуфузу эътибори арзандае буда. дар арсаи бозори ҷаҳонӣ гул мавқеи ба худ хосро доро будааст. носири хисрави қабодионӣ дар сафарномааш овардааст: ин меваҳо ва сипарғамҳо ба як рӯ дидам: гули сурх, нилуфар, наргиз, турунҷ, норинҷ, лимӯ, себ, ёсуман, шоҳсипарғам, биҳӣ, анор, амруд, харбуза, дастанбӯя, муз, зайтун. аз ҳама атроф ҳар чӣ бошад ба шаҳр овардаанд ва баъзе дар бозорҳо мефурӯшанд. нилуфар ба дилҳо фараҳ мебахшад, нур меоварад ва баҳриён чун ин гулро бубинанд, шодию хурсандиашон боло мегирад, гӯё дидори маҳбубаи хешро дида бошанд. онҳо ошиқи ин гуланд. аз нигориши ғуломалихони озоди билгромӣ ишораеро аз ин хусусияти нилуфар меорем: бариён ошиқи ӯ бум, гули хуршед параст, баҳриён шефтаи ӯ чун гули нилуфар. ошиқи рӯи офтоб будани нилуфар шоиронро ба илҳом оварда. анварӣ мегӯяд: то навбаҳор сабз буд, осмон кабуд, то лола соя ҷӯяду нилуфар офтоб. олимон меоваранд, ки ҳангоме ки хуршед дар паси уфуқ пинҳон мегардад, нилуфар рӯй мепӯшад ва дар об ниҳон мегардад. ин маъниро ҳусайн воизи кошифӣ аҷаб оварда: нилуфар андар об ниҳон бошад ин аҷаб, нилуфарест он шуда об андару ниҳон. ин гули зебову назаррабо ва ошиқи офтоб хусусияти тавбатӣ низ дорад. онро барои табобати касалиҳои меъдаву рӯда, асаб ва се истифода мебаранд. аз ин гул шарбат ҳам тайёр мекарданд бо номи шарбати нилуфар, ки басо хушбӯй буда, хусусияти давоӣ ҳам дошта. абушукури балхӣ бесабаб нагуфтааст: оби ангуру оби нилуфар мармаро аз анбару мушк бада. бубинед, як гули нилуфар чӣ қадар муфид, чӣ қадар сиру асрор доштааст. мо оянда боз ба гулҳои дигар рӯ меорем, ба мусиқӣ чӣ иртибот доштани онҳоро мегӯем ва ҳамчунин ба кадом дардҳо шифобахш буданашонро ҳам гуфтан аз манфиат холӣ нест. охир сарзамини мо макони гулҳои рангорангу зебост. магар чунин нест?